امروز صدا بلند میکند و بگوید که جمع شد. به سوی ما تاجیکان سبب آن است که کی بودن تاجیک را نمیداند. عیبدار من خودم را نیز حساب میکنم، از آن سببی که وظیفه ما است که مردم تاجیک را معرفی کردن. استاد میگفت وقتی که دیگر زبان را میدانی به خاطر کار و فعالیت و خوبیت نه، زبان را برای آن می آموزند که یعنی که ملتت را، دولتت را معرفی کنی، زبانت را معرفی کنی. فقط به منفعت کار و دیگر نه. خسته شدیم از آنه که خودمان را دیگر تاجیک نمیگیریم. از یک پهلو من میفهمم، اما تا زمانی که صدا به سوی ما می آمد، هر ناکس جمشود می گفت یا چیزی دیگر، مثل عادی در اینترنت تاجیکی می زنید، همین کسی که در همین ساختمان کار میکند استرایکا همین گونه می براید. چرا؟ حافظان، کسی در باره غریبی میخواند حافظان ما زود ساختمان را نشان میدهند، زود استرایکا همون تاجیکی سرسخت در دست بیل و کلند مادرش را یاد کرده. همه حافظ همین گونه است. آیا خبر دارید که تاجیک مغازه دارد؟ آیا خبر دارید که تاجیک بازار دارد؟ آیا خبر دارید که تاجیک دیگر قدرت دارد؟ اما ما هم هنوز در همون فکر هستیم. تاجیک ها رو من میشناسم با پوتین دست به دست سلام میکنن. تاجیک ها رو من میشناسم چی فایده های نمیارند برای دیگر فدراسیا. اما ما هنوز همون فکر هستیم. تاجیک گویان همون استرایکا ساختمان، حافظامون باشن در باره غریبی خونه زود همون رو نشون میکنن. همون بس است، بس. ما مردم تاجیک خیلی پیش شدیم. به شوخی میگویم، رفتم دیدم، به چشم خودم میگویم. همچی در ساحه ورزش 1-5 ساله پشت را نظر کنید، در ساحه تجارت 1-5 ساله پشت را. حالا خیلی مردم تاجیک بالا هستند، خیلی بالا هستند. بس ما میتوانیم جوانان تاجیک، وقتی که شما ختم میکنید مکتب را، یک فکر است. میروم، اگر داشته پرسی که چیکار میکنی؟ میگد یا گروزچیک میشوم بارکشان، یا استرایکا کار میکنم ساختمان، یا چیز. فقط همین فکر است. این فکر را گیرید از سر دور کنید. این فکر رو گیرید از سر دور کنید. دویمو میگفتیم به عقل کار کنید، کمک طاقت کنید، اما کار خوب یابید. دلیل زنبور اصل آرو وقتی که میدان میبراید اطراف پر از گل است، اطراف پر از گل است. میرود گل میشیند. اگر گل نباشد در کجا یک گل است جستجو میکند، مییابد، روی همون گل مینشیند و بر زمین به مردم بهترین چیز را میدهد. اصل هم شیرین است، هم شفا بخش است. اما پشه میبراید چیکار میکند؟ اطراف پر از گل است، گل و گلزار. بعد میکوبد که کجا یک اسب، یک گاو اخلاط کرده است، رفته در همون گوه می نشیند با دستانش بوی کشیده و میگویش که ای پشه چیکار میکنی در همون اخلاط نشسته؟ خیزن گل است، در گل نشین. با همون دستانش میخیزد، باز روی گل می نشیند، باز همین دستانش رو بوی میکشد. میگم اینم همون بوی کو. این برای تنبلا هست، نمیخواهند. بعد همین رفته تنبل هستند. همون ساختمان و دیگر همون فرمان بردار و چی چورکه میگویند، چی های دیگر نمیگویند، برداشته کار میکنیم.
агар сухан гӯям сухан зиёд аст ва бовар дорам ки на ҳама ба ин суханони ман розӣ аст. ин як фикри танҳо мани ҷавон аст. саросар шояд худ хато ҳам бошад, аммо шумо хато наҷӯед. агар шумо оқил бошед, аз гуфтаҳои мо фоидаашро бигиред, хубашро бигиред, нохубашро паси сар кунед. мо як бисёр вай ноҷур дорем. ҳамин як салафан ҳамин сода карда фаҳмонем, агар ҳамин симучка ҳам гирем, хурда хурда бамаза якташ фачки омаде, ҳамин вай буд аст да. ҳамин қадар сухан мекунӣ бар фоида як зарра, ҳамин одами ягон калимат нодуруст мешавад, ягон талаффуз нодуруст мешавад. бо дар ҳамон навиштаҷот худо накунад ки як ҳарфро намонӣ. тамоми баромади мо як су, мегӯянд навишта наметонӣ, бо гап мезанӣ. ин чизҳоро партоед, оқил шавед, чизҳои хубро бигиред, чизҳои нохубро паси сар кунед. гуфтем ягона тамбалон, ягона нафароне ки ба худ зуд мекашанд, баъд менависанд ки ту гуфтан мегирӣ, як бор биё, ман рафтам, дидам, омадам. ҳар душворие ки шумо доштед, мо ҳам доштем. худро эҳтиёт кунед. шуморо дӯст медорам. мехоҳам ки шумо сар боло карда гардед. намехоҳам ки бо тахаллуси ҷамшуд шуморо муроҷиат кунам. ҳамин чиз барои ман дарднок буд ки ман гап занам. худоҳафиз. منم داراترین آدم، وطن دارم کمی خود را نگویم کم، وطن دارم